10:03 موعدكم في روبريك لانفيتي. انتم تسمعوا في ايه شو باي نايت على اكسبريس اف ام. نذكر اللي بحذنا سي سلاح الدين هلا راه هو لو فونداتور نتاع الجروب اي اش او، وهو زاد لو ديريجون نتاع الجروب هذايا. تو سويت نمشيو في لانفيتي. لانفيتي سي سلاح الدين مرحبا بيك. مرحبا، شكرا لقبول الدعوه هذه. نفكر اللي انت الديريجون تاع الجروب بي اش او، ونفكر زاده اللي هوني لي زيتيديون تاع لي اش او. وكنا حكينا في الاوف، قلت لك سي سلاح يظهر لي انت اول مره تتحط في بوزيسيون انهم لي زيتيديون تاعك هما اللي عملوا لك انترفيو. صحيح. باهي سي سلاح، احنا اليوم خلينا تراه نبعدوا شويه. انت كنت بروفيسور، وزاده انت ان انتربرونور، انت زاده ان ديريجون، دونك عندك، وانت ان نيغوسياتور زاده، انت نيغوسياتور. باهي اليوم انت سي سلاح الدين عندك بليزيور كاسكيت. ما خلينا نقولوا انت شنو هي الكاسكيت المفضله لك انت؟ شوف، كي تقول بليزيور كاسكيت وفات توت لي كاسكيت كونفيرج. احكي دونك لنا. فما اون سول كاسكيت. لا سول كاسكيت شنو هي لو كاسكيت دو l'enseignant. Statut d'enseignant avec une approche bien déterminée. Donc à ce moment-là, tu peux t'adapter à toutes les situations. لكن اليوم مش كل لي زانسينيون نشوفوهم يعملوا الباركور نتاعك. نجم تكون انت enseignant لكن tu t'adaptes في تاخذ بوزيسيون تاع ليدر، تاخذ بوزيسيون تاع entrepreneur، تاخذ البوزيسيون تاع ديريجون، تاخذ البوزيسيون تاع بيناتو créateur de quelque chose. فهمتي كيفاش؟ Donc l'essentiel مش هو tu diriges ou tu diriges pas, c'est pas ça le problème. Le problème c'est que il faut, s'il y en a, il faut absolument est-ce que tous les jeunes actuellement تكون عندهم la fibre de l'entrepreneuriat, la fibre de la création, la fibre de l'innovation, la fibre de l'évolution. وإحنا في الياشا باللول بكل من الكرياسيون حتى لتو. أنا on veut pas former des étudiants pour rester derrière le bureau. On forme des étudiants innovateurs, des étudiants là يكونوا يخلقوا، خلينا نقول خالقين. bien sûr créateurs de valeur. D'accord. وداير انتم اليوم سي l'exemple type de ça. وكانش فرحانين احنا ولبيت لكم الدعوه على اساس هذا. صحيح. دنيا باهي، اولا مرحبا بيك سي سلاح. مرحبا. حبيت نسألك كيفاش جاتك ليدي انه تعمل اون فاك بريفي، وكيفاش من بعد فوزافي ليدي انه تعملها انترناسيونال زيد، خاطر نذكروا اللي ماهيش كان في تونس، موجوده في باريس، في دكار، في بوردو، في بروكسل، سامحوني. دونك كيفاش جاتك الفكره انه تعملها ناسيونال وانترناسيونال؟ شوف، l'IHE, quand elle a été créée, c'était pour répondre à des besoins bien déterminés. D'accord. Parce que أي واحد يحب يمشي يقرأ ينجم يقرأ في n'importe quelle école. Mais علاش يجي l'IHE spécialement بالذات؟ C'est parce qu'on a des critères de choix. On répond à des besoins bien déterminés. Bon, j'ai des besoins d'échec. C'est là عنده الفيبر، عنده الفيبر تاع l'innovation, اللي عنده الفيبر تاع الكرياسيون، اللي عنده الفيبر تاع لي زافير، يدخل لي اشو. جينيرالمون احنا ليتيديون اللي يجي بعدنا اول نسالوه كل شغل البروجي بروفيسيونيل تاعك. لكن مكثر لي زيتيديون ما عندهمش فكره على لي بروجي بروفيسيونيل نتاعهم. هو ما عندوش فكره بطبيعه الحال، خاطر il n'a pas encore les connaissances nécessaires ou les expériences nécessaires à travers les stages وكل شيء باش تكون عنده الفكره من بريسيز. mais tout à fait au départ يحب يعرف روحه، il peut anticiper، يعرف روحه ماشي يمشي مثلا يكون il est plus épanoui في سيكتور معين، الاخر épanoui في الفلاحه par exemple، الاخر épanoui في التياتر، الاخر épanoui في الانترناسيونال etc etc. donc c'est l'épanouissement، c'est تلقى روحك انت à l'aise، تبدا à l'aise، تلقى روحك معناها vous développez، مش باش نقول développement personnel mais c'est ça en fait. Vous développez personnellement dans une direction et pas dans une autre. معتز. انا سلاح تاع الكلام ظهر لي الناس كل هنا كيف انت وائل كيف دنيا، ظهر لي نحن كنا في دي كلوب، سي سلاح يشجع فينا معناتها باش نعملوا دي ايفينمون، يحط فينا معناتها في دي بون كونديسيون.
انا جوست حبيت نسال سي سلاح اسكو كيفاش ترى معناتها كيفاش ترى لي زيتيديون تاعك قاعدين يتحسنوا معناتها اسكو انت راضي عليهم معناتها؟ شوف هو الواحد يرضى عليك هو انت روحك ترضى على روحك ساعه وبعدش لي بارون تاعك داكور. انا جوست حبيت نسالك نحكي معناتها الكاليتي اللي تقدم فيها راضي عندها عليها. وبعدش ليكول بيان انتوندو ليكول وقتاش تبدا راضيه وقت اللي لي زيتيديون تاعها يكونوا فيير d'appartenir à l'école, fiers d'être à l'école, fiers de servir l'école comme elle l'a fait et l'école les a servis. Parce que dans l'enseignement privé, on ne fait pas simplement d'information, on ne forme pas simplement. Mais aussi on encadre les étudiants, on est à côté d'eux, on les accompagne, on les incube pour promouvoir leur projet. D'accord. Donc la fierté de Jim غاديك مش فير خاطر انت بحذايا اليوم، لا فير خاطر انت فير باسكو انت فير دونك انا فير بيك. داكور سي سلاح دونك سي ان بو سا. سي سلاح انت قبيليك حكيت على كلمه اللي هي سمعناها برشا اللي هي لا فيبر نتاع لونتربرونيا. اليوم انت تشوف اللي بوتيتر اليوم لي كلوب هذوما لا في اسوسياتيف تنجم تحير نوعا ما الفيبر هذيك اللي تنجم تكون متواجده في اي واحد فينا لكن عمره لا خذا الانيشيتيف باش يقدم. ناخذ اكزامبل سامبل تري سامبل. شنو الفرق بين واحد من تولد هو موجود في انفيرونمون تاع انتربرونيا تاع افير تاع كوميرس تاع اكسيتيرا والاخر مش موجود في نوتر انفيرونمون اللي هو مش بعيد على الكوميرس ولا لي زافير ولا كذا. كيس كي لا ديفيرونس؟ Il y a une petite différence. Bien sûr, il y a une grande différence. L'école de commerce, une école de commerce qui se veut, voilà, qui respecte ce nom-là, c'est زعما تعطيك المناخ، تقدم لك المناخ اللي انت تنجم تقدم فيه، اللي تنجم انت تمشي فيه. À quoi ça sert de faire une école de commerce? À quoi ça sert de faire une licence en management ou une licence en finance? À quoi ça sert de faire du marketing digital? À quoi ça sert de faire de l'entrepreneuriat numérique, etc. Allez, هذا كله si on le fait pas dans un environnement bien déterminé. ما كاينش باش نرجعوا كما قلت لكم الاول باش تعمل ماتير 1 ماتير 2 ماتير 3 ماتير 4 كيما الناس القاعده تعمل كيما لي سامحني باش نسميو دوتر ايكول مي كيما لي زيكول الاخرين الكل قاعدين يعملوا بار شو بيان سور اي قاعدين نحضروا نقريو في دي ماتير. لا يا خويا ما نقريوش دي ماتير، انا نقريو دي ماتير مي او ميم طون عندنا مناخ معين تاع دي زافير، عندنا مناخ où les étudiants à travers les clubs, à travers la création, à travers la créativité, à travers les incubateurs, à travers pas mal de soft skills aussi à développer. La vie associative باش تولي à partir من العام الجاي ماتير وعندها كوفيسيون نتاعها اللي هو 2.5 معناها ان كوفيسيون تري امبورطون. خلينا نقولها شيخ امين راهو احنا nous avons déjà anticipé الا باش يولي عام الجاي اوبليغاتوار احنا نخدموا فيها عندنا سنين. وهذا لي زيديون كل تعرف ولي زونسينيون كل تعرف والمناخ الكل يعرف. دونك si on est fier d'appartenir à l'IHE c'est entre autres à cause de ça entre autres. صحيح. امير انا سلاح باش نسالك سؤال شويه باش نبعد بيك على الياشو. حاب نعرف رايك في العباد اللي تقول اللي لي فاكولتي بريفي يمشي لهم معناها ليتيديون يقرا فيهم خاطر ما تقبلش في لي فاكولتي تاتيك. وهل تتصور سلاح اللي توا في تونس لي فاكولتي بريفي وصلوا للنيفو معناها معترف بهم كيما لي ديبلوم تاع لي فاكولتي تاتيك ولا؟ شوف هنا فما بليزيور كيستيون على الدبلوم وكيستيون على لي فاكولتي بريفي وكيستيون على راه نبداو بالواحد. راه نبداو سي سلاح بالكيستيون نتاع انه هو شنو رايك في الكلام اللي يتقال هذا انه ليتيديون اللي يمشي للبريفي يمشي ملزوز. خلينا نقول شوف انا بالنسبه لي دو بلوز ان بلوس لاحظ الا لي ستوديون اللي يجيو en tout cas l'IHE يمشيو للبريفي d'une façon générale اللي يجيو للIHE d'une façon particulière sont des étudiants qui ont fait leur choix. سي سلاح نكمل جاوبنا على السؤال هذا بعد الفاصل. Vous désirez un enseignement de qualité capable de vous ouvrir les portes de l'emploi? IHE est un incubateur de talent. IHE contribue à développer l'esprit de ses étudiants et valoriser leur potentiel. Avec l'IHE, révélez le meilleur qui est en vous, se former autrement et réussir votre insertion professionnelle. IHE est un lieu d'avenir.
IHE Tunis, 3 avenue de Jukurta Mutuelle Ville Tunis. Contactez-nous sur 71 8 44 196. Express FM, زيد في القيمة. L'invité. ثم تسمعوا في اي اشو باي نايت على اكسبريس اف ام في روبريك لانفيتي. نفكر اللي بحثنا سي سلاح الدين هلارة، هو يعني لو فونداتور نتاع لو جروب اي اشو، وهو خلينا نقول لو ديريجون نتاع الجروب هذايا. قبل الفاصل كان امير سال سؤال، اسكو اليوم ليتيديون اللي يمشي للبريفي، اسكو الفكره نتاع انه يمشي ملزوز هذايا اي ولا لا؟ نرجع لك سي سلاح. كما قلت لك دونك كما قلت لكم بلوتو، راهو ليتيديون دو بلوس ان بلوس سي ان شوا كيل في يجي هو البريفي خاطر يفي لو شوا دالي فير البريفي. ينجم يزيد aussi يفي لو شوا دالي فير البوبليك، مي علاش يمشي للبريفي؟ parce qu'il cherche autre chose que ce qu'il y a sur le public. C'est pour ça que dans l'enseignement du privé et l'enseignement du public sont des enseignements complémentaires, dichotomiques en fait, complémentaires mais aussi indépendants les uns des autres. Mais aussi totalement différents. Hein. Oui, différents. Mais l'étudiant في البريفي c'est un étudiant qui a fait son choix. Il a fait le choix. مش خاطر هو il a raté ولا هو كذا. هذاك كانت في peut-être في les années 90. Mais depuis التنظيم اللي صاير ولي لوا الموجودين etc etc. Donc on a un choix. Et c'est pour ça que le privé il est amené à jouer un rôle de plus en plus important à ce niveau-là. صحيح. شنو سؤالك الاخر امير؟ كان السؤال الثاني على الدبلوم. ان فيت مش على الدبلوم، نحب نعرف اسكو حسب رايك سي سلاح توا فكره انه الواحد كي يتخرج من فاكولتي بريفي، ليتيديون اللي يتخرج من فاكولتي بريفي عنده نفس معناها الحظوظ نتاع اللي يخرج من الفاكولتي بوبليك. سامحوني انا عندي نظريه بوتيتر ولا نظره بلوتو خير من نظريه، نظره بلوتو بلو براغماتيك كو سا. اللي يكمل قراءته يخرج وما يلقاش خدمه راهو مش من الخدمه الموجوده ولا مش موجوده، راهو منه هو. انا هذه نظرتي. دونك انت خذيت ديبلوم اللي شو اذا كان ما لقيتش خدمه راهو منك انت، ولكن زاد اوسي مليا شو خاطر ما وصلتكش باش نجم تعرف كيفاش تلوج خدمه. Ça veut dire quoi? Ça veut dire qu'axna ملول بكل c'est une philosophie. On veut inculquer dans l'esprit de l'étudiant l'esprit d'initiative, l'esprit de création, l'esprit d'évolution, de créativité, d'entrepreneuriat etc. السنه في الدبلوم ولا السنه في خدمه باش تجيك كيفاش قاعد تعمل خويا العزيز؟ ولازم تقدم وتعمل اكسبيريونس هذه وتمشي للستاج هذا وتمشي للستاج هذا وتمشي كذا اكسترا اكسترا. Et c'est comme ça que vous allez créer petit à petit, vous allez acquérir de l'expérience petit à petit, et c'est comme ça que vous allez ouvrir les portes et les fenêtres. D'accord. Savoir se vendre comment. Et savoir se vendre. Et évoluer. Il faut évoluer. Il faut قدامك المستقبل قدامك l'avenir. On est là en tant qu'institution pour vous accompagner. On est là en tant qu'institution pour ne pas vous laisser tout seul. ما تقعدش كيكا وحدك كذا هاو معاك حتى وين تربي ريش كما نقولوا وتكبر. On est là, notre philosophie aussi, c'est quoi? C'est que chaque étudiant وقت اللي يدخل باش يخرج وقت اللي يخرج بخدمته ولا بالانتربريز نتاعو ولا باليدي نتاعو ولا بالافير نتاعو. سي سا ليدي. اذا كان ما نمشيوش باليدي هذيا ويزم بيان سور tout un travail de bien sûr de formation mais aussi de soft skills, d'accompagnement, d'activités extra-universitaires, etc., qui vont permettre à l'étudiant d'arriver et d'inculquer cet esprit-là. Maintenant, qu'il y a un diplôme, je pense que le diplôme, bien sûr, c'est nécessaire. ما عندنا diplôme. كان ما عندناش diplôme ما نعرفش واش نعمل، معناها فريمون باش ولكن قاعدين نشوفوا دبلومات في الخارج كل شيء وكذا، اش قاعد يصير؟ C'est vrai, il faut qu'il y ait un diplôme, il faut qu'il y ait un diplôme reconnu, il faut qu'il y ait un diplôme, bien sûr, accrédité par les instances nationales et internationales, par les instances de tutelle. C'est tout à fait normal. Mais ce n'est pas la première chose à chercher. Ce qu'il faut chercher, c'est quoi? C'est les compétences. Ce sont les acquisitions. Qu'est-ce qu'il faut acquérir comme compétences? Les compétences, les compétences. Mais tu t'adaptes par la suite, etc. Quand j'ai dit, راه انا عندي دبلوم تاع ليسانس، تقول لك اش تعمل به؟ خلي عندك. بار كونتر تمشي اي واحد باست تقول له نعرف نعمل هكا ونعرف نعمل هكا اكسترا. تجيو ليكسبريس افير تقول له معنا سي انيمي. وي سي تري بيان اون ا بوزوان دانيماتور. تقول له لا عندي دبلوم دانيماسيون، يقول لك خاطر نشوف تبقى انيمي ولا. سي لا ميم شوز. دونك عليا شو كاس كون شيرش؟ On cherche à vous apporter pas simplement les connaissances, mais aussi l'expérience, mais aussi le savoir-faire, mais aussi le savoir-être, mais aussi, bien entendu,
tout ce qu'il faut pour réussir dans la vie. On ne vend pas des diplômes. Les différents clés de succès. Aziz. سي صليح توا كيما نشوفوا التلميذ معناها دوما ياخذ الباك باش يختار الفاك اللي يقرا فيها كلكو سوا ايتاتيك وبريفي. تو مثلا في الايتاتيك معروف قد ما سكور يطلع نتاع الفاك قد ما خير متخيل. وفي البريفي كيفاش ينجم يختار واحنا نعرفوا زاد اللي نعرف زاد حسب رايي انا اللي فما بوكو دو فاك بريفي انا نراهم ما يقريوش باغ كونطخ يبيعوا في دي ديبلوم. كيفاش انت كفاك بريفي ما تنحي النظره هذيك ترى بلا سلاح انا ماذا بيا ما نحكيوش ياسر على الفاك اللي يبيعوا في الدبلوم هذا خاطر هذا معناه اولا إليغال وهذا يحاكم عليه قانونيا ومانيش ندخلوا فيهم هذوما. انا كي نقول ما يبيعش يبيع في الدبلوم ما نقصدش معناها ما نقصدش هكاك مي قرايتهم تلقاها سهله على الاخر ما هيش سهله على الاخر. كيفاش انت تنحي النظره هذيك وتخلي الفاك نتاعك معناها بس شوف انا ما نعرفش دي فاكولتي يبيعوا في الدبلوم بصراحه ما j'ai pas de j'entre pas dans cette affaire mais en tout cas je vais نقول pourquoi choisir une faculté par rapport à une autre. فما plusieurs critères. فما les critères de la mobilité qui est internationale اللي توفرها الفاكولتي. فما الكريتير نتاع les enseignants اللي عندهم expérience. فما les critères de la numérisation, les cours sont numérisés. فما الكريتير de la digitalisation كما صار توا. احنا في الكونفينمون ريتو شعملنا مع بعض الواحد ليكول نتاعنا الوحيده بريسك لا نقول مش بريسك الوحيده اللي بدينا لو 30 مارس كوم سي ريان ايتي. خدينا لي فاكونس نتاعنا ورجعنا لو 30 مارس وبدينا نقريو في البروغرام وكملنا لي بروغرام وبعد ما كملنا لي بروغرام قلنا شو نقعدوا نعملوا في موا مي برا البلاتفورم محلوله. كملنا شهر كامل في البلاتفورم. بعد البلاتفورم جينا قلنا نعملوا اون سيمين دو سانتيز وكذا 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 تشوفوا لي زونسيون تاع اكسيتيرا. دونك راهو انا بالنسبه لي انا سي كو une faculté si on l'a choisie ou une institution si on l'a choisie c'est parce que عندها des offres وعندها des critères وعندها bien entendu une autorité وعندها un sérieux اللي يخليك تنجم تمشي لها. à part bien entendu انت تبدا اليز وقت تبدا تقرا اليز وقت عندك صحابك عندك كذا عندك دي كلوب عندك دي opportunités d'évolution. وقت فما لي opportunités d'évolution donc انت اخترتك الفاك هذيك خاطر فما دي opportunités d'évolution entre autres évolution du travail évolution de création d'emploi etc. خلاف لذلك انا ما عنديش une faculté exorbitante en matière de frais de scolarité. فما ناس تقول كيفاش هذه faculté privée كل شيء تقريبا الاسهم هذا احنا الاسهم اللي نقريو بها احنا اقل من الاسهم تاع دي ليسي في تونس ودي كوليج في تونس. et ça c'est une vérité. تعرف علاش؟ parce que on croit que on n'est pas dans les privés parce qu'on veut il y a de l'argent à gagner. C'est pas vrai. C'est pas ça. كلمة privé في حد ذاتها ولا libre في حد ذاتها ماهيش approprié. فهمتوا؟ mais privé dans le niveau de sa gestion. ماهيش approprié en tant que tel. نسميهم écoles privées mais ce sont des écoles de commerce. وفي العالم أجمع نسميهم des écoles de commerce. نقولوا école de commerce. Hein? C'est du commerce. D'accord. Donc on fait donc on fait notre but essentiel c'est pas de gagner de l'argent. Notre but essentiel il est beaucoup plus noble que ça. C'est d'aller vers la créativité, la création, l'emploi, etc. سلاح انا نحب نعقب على كلمه لو كوميرس. يظهر لي اليوم في الانتربرونيا فما حاجه اللي هي بريمورديال بريز دو ريسك الاولانيه. ثاني حاجه اللي هي كيف بريمورديال لا تقل اهميه خلينا نقول اللي هي انك انت يكونوا عندك دي بارتنير اللي انت تكبروا مع بعضكم واللي انتم تعملوا على بعضكم وتكون فما سيغتين ريلاسيون دو كونفيونس اللي تكبروا خلينا نقولوا تكبروا مع بعض. خلينا نقولوا تراه لو جروب اي اتش عنده دي بارتنير اللي هما نعرفوهم ماذا بينا نحكيو اكثر على الكوتي. شوف ايكول باش تكبر هي تكبر وقتها وتكبر باش توفر بين وقتها تكبر ايش معناها باش توفر اكثر حظوظ بليس دوبورتونيتي لي زيتيديون تاعها لي زابرونون تاعها باش توفر اكثر حظوظ واكثر اوبورتونيتي لي زابرونون تاعها. شو زعما بليس دو بارتنير avec les entreprises تعرفوا معناش نسميهم توا دي نعملوا بوبليسيتي غراتويت سينو توا اكسبريس اف ام اكسبريس اف ام باش نقول لنا الفلوس. فهمتوا؟ دونك bien sûr on a des dizaines voire des centaines de partenaires entreprises كبار وصغار PME dans les différents secteurs. On a coiffé tous les secteurs. Nous avons aussi des partenaires académiques, des facultés internationales, des facultés nationales, etc.
معناها هذا زاد اوسي نجمو يخليك نسميوهم كمان. نجمو نسميهم. احنا عندنا دي بارتناريا افيك l'université de Lyon, des partenariats avec l'université de Bordeaux, partenariat avec l'université de Paris 1, Sorbonne. Nous avons un partenariat avec des groupes aussi GES, avec des groupes كبار معناها في l'enseignement, des grands noms معروفين بكدا بكدا qui sont accrédités. وحنا بيدا nous sommes accrédités, nous sommes reconnus par différentes instances internationales. بخلاف التوتال نتاعنا هي المينيستير هذاك هو الفلاني. خلافا لذلك عندنا دي reconnaissance internationale. احنا qu'on met à la disposition de tous les étudiants. علاش خاطر توا IHE un diplôme ولا حتى attestation ولا حتى attestation de présence, ce n'est pas n'importe quoi. حتى un fiche de présence اللي عندك فيها IHE راهو ça vaut beaucoup de choses. C'est pour ça que تمشي حاجتك بالبرقه لا بالسيف باش تاخذها. علاش rien que pour vous dire que c'est valeureux وكل حاجه تاخذها راهو c'est valeureux, c'est très valeureux. خلافا لذلك bon l'IHE c'est internationalisé. En tant que on a créé شوف l'IHE on a créé un propre système, un système IHE. On a créé une culture IHE والكولتور هذيك معناها سمحنا les autres écoles باش يمشيو بها ويتبعوها بشويه. Et on a apporté notre savoir-faire, notre compétence. ما حليناش des franchises, sont pas des franchises. hein معليش نعملوا في الكوميرس باش نعملوا دي فرانشيز مي حاجات كيما هكايا معناها كيما في الكوميرس. Donc on s'est inspiré un peu de ce domaine-là pour dire bon voilà, فما d'autres écoles qui nous permettent de mobiliter les étudiants تاعنا كيما permettent aussi la mobilité à d'autres étudiants. والحمد لله je touche du bois, ça marche très bien. سي سلاح انت قلت لي فرانشيز وانت ما حبيتش تسميهم لي فرانشيز لكن هما دي فرانشيز كمان. اليوم لي فرانشيز نتاع الجروب IHE عطاو فرصه للIHET. سي تري انتيليجون خلينا نقول معناها اليوم l'IHE ديسبوز دان ريزو تري فاست سورتو ان افريك. اليوم نشوفوا دي افريكان ويظهر لي انا هذا اللي نعرفه يصير فما حتى لي زيشانج. صحيح. Les échanges avec les étudiants, mais je peux vous annoncer dès maintenant, c'est un scoop que je vais vous donner. حتى واحد ما سمع. Il y a une semaine, IHE Douala au Cameroun a été créé. Bonne nouvelle. En fait, c'est pas nous qui l'ont créé, hein, mais c'est des partenaires camerounais qui l'ont créé. Samo IHE, c'est des anciens étudiants de l'IHE. Ce sont des anciens étudiants de l'IHE au Cameroun qui ont voulu est-ce que ياخذوا الاسم نتاعنا قلنا لهم sous conditions bien entendu, c'est tout à fait normal. ما نجموش نعطيو اسم quelque pour rien. Ils ont été agréés la semaine dernière. خذاو l'agrément تاعهم على المينيستير دو توتيل نتاع الكاميرون la semaine dernière وسمعوا راهم donc IHE ودونك دخلوا en partenariat معنا توا على اساس pour leur apporter notre savoir-faire en matière pédagogique. معناها notre façon de faire, notre philosophie في l'enseignement, notre philosophie. Et ça, c'est très important. Est-ce que le savoir-faire هذا ينجم انه تبعثوا par exemple des professeurs انهم يمشيو sur Bien place? sûr, entre autres, il n'y a pas que les professeurs. Hein. Il y a les professeurs, il y a les étudiants aussi. Ils يمشيو يعملوا des stages pédagogiques pendant une semaine. مش تقعد انت شهر ولا شهرين. Mais تعمل جماعة تشوف الدنيا ايش فيها. Hein? C'est important. Et on continue, nous on continue. Il n'y a pas que ça. Hein. On va continuer, bien sûr, à développer ça d'une façon aussi importante. Et donc, ce qui fait que le réseau est devenu de plus en plus important. Hein, de plus en plus important, ce réseau à travers des anciens étudiants. ولكن تعرفوا تحطوا في بالكم إن كل école est agréée par son ministère de tutelle. كل école تعطي الدبلوم نتاعها اللي هو c'est son propre diplôme, اللي هو le diplôme qui est autorisé par le ministère de tutelle نتاعها. Et c'est comme ça que les choses évoluent. معتز انا حابين نسال سي سلاح سؤال اخير. سي سلاح تو كان يقولوا لك اعطي نوت للIHE قداش تعطيها على 10؟ 20 sur 20. سيرتينمون باش تعطي 20 sur 20. لا ماهيش كيستيون نوتر هذايا ما نجمش تجاوبنا عليها سي سلاح الكيستيون. بس ميساج بالك نجاوبوا احنا بهالي. هو انا قلت على 10 قال لي 20 معناتها. 20 sur 20. شوف هذاك l'enseignant فهمت des formations professionnelles. وقت واحد enseignant ينوتي sur 20 donc directement مشى 20 sur 20. يعني هذا سورتو الكاسكيت نتاع الديريجون ونتاع الانفستيسور زاد. شوف كيش نقول لك كلمه ديريجون انا جيم با بوكو. اليوم الديريجون سي ان ليدر. فما فرق بين ليدر وبين ديريجون ها وبين entrepreneur وبين le dirigeant c'est diriger des choses qui sont structurées etc.
C'est tout à fait normal. Donc, on est dirigeant, on est directeur, Ah non, on n'est pas des dirigeants. Nous sommes des créateurs, des investisseurs, des créateurs, des, bien entendu, entrepreneurs. On entreprend les choses. انا preneurs de risque. نحب نركز على كلمه انتربرونور. اليوم سي سلاح شنو هي الميساج اللي تنجم تعديه سواء لي زيتيديون نتاع اليونيفرسيتي نتاعك سواء لي زيتيديون نتاع التوانسه اللي قاعدين يستمعوا فينا اليوم انتربرونور كلمه سمعت ياسر وداولت ياسر كو سوا في لي بلاتو تيلي ولا راديو ولا اتسيتيرا، لكن اليوم من عند لونتربرونور شنو ينجم يزيد للإيتيديون؟ شوف انا باش نتكلم دي فاسون جينيرال باش نقول لك راهو تو لي زيتيديون باش نقول لك راه المستقبل قدامك. مش انا باش نعطيك مستقبلك وش نعطيك مستقبلك، مي تو لي زيتيديون مستقبلكم قدامكم. بالنسبه لي اتش او تي à tous les étudiants de l'IHET, hein, vous avez la chance d'être à l'IHET. Et c'est une chance qui est appréciable. C'est pas pour dire hein, voilà, je suis à l'IHET, mais je suis fier parce que j'en suis fier. D'accord? Donc, vous avez une autre chance. C'est parce que vous êtes à l'IHET. Et donc cette chance se matérialise par quoi? Se matérialise par plusieurs autres éléments. اللي هما l'autorité, اللي هما السérieux, اللي هما l'employabilité, اللي هما الريزو نتاع لي زونسيان, اللي هما sur l'international مش في تونس برك. شكرا ليك سي سلاح الدين هلارة مرة أخرى، شكرا اللي قبلت الدعوة نتاعنا، شكرا ليك معتز، شكرا ليك عزيز، ميرسي بوكو سي سلاح، شكرا ليك دنيا، شكرا ليك أمير، شكرا ليك منال سيسي في الإخراج، شكرا ليك أكيد آدم المدب في الإخراج الرقمي. هذه كانت إيشو باي نايت نتاع السيزون هذه، نتقابلوا السيزون الجاي إن شاء الله.